واجہ دل مراد، من ترا ہمے واسطہ لوٹائیں تا، منا جستی ہستی۔ ہاؤ۔ جستی کنگی ہے۔ بارے۔ جست ایسے کہ بارے تئی جنکو دشتار مشتار ہستے؟ منی جنکو دشتار تنیگتا نی، گپ چیز انا؟ گپ ایشے کہ تو واجہ رحمتا بزور پہ وتی جنکوا۔ واجہ رحمتا سے جنین پیسرا ہستی، آ کماشی شکے زوری۔ کماشی ایشا مچار، ای سیر و آبادی۔ تو جنکو ابدا سیر بی، شہ کراچی ء بلڈنگ، گاڑی ہستیں۔ اے دگہ نشائی شیشہ والاں چی شتریں، تو ہمیشہ بزور۔ ہاؤ۔ ہاؤ، شہ نون حال ہیں، اے دگہ جوانا شیشہ و ہیرون کشاں۔ ہرچی لوٹی داں۔ ہاؤ، شہ زر مچی شہ بینک بیلنس زرا پر رہیں۔ تو گوش دار نا۔ ہاؤ۔ من دو ٹکر سور لوٹی و 5 لاکھ کلدار گد و پرداچاں و 5 لاکھ کلدار ما لوٹیں آئیے ورگ و چرگ واسطہ۔ اگاں اشان داں، گڑا ما واجہ رحمت زرتا۔ دانتی تو پریشان مبو، ما گندین پدا گپے جائیں گو۔ آؤ، گپے بجنے گو، بگو واجہ دل مرادا اے چیز لوٹتے گا۔ آؤ۔ تو پکا زورائے گڑا؟ آؤ، زرتا کہ اشان داں ما زوری نہیں۔ شر رہی ہوں گوشی نہیں گڑا۔ بس صحیح۔ شر۔ شر تو بنے گڑا ما روگا انو۔ آؤ۔ سلام علیکم۔ مشوک دے گو۔ مشوک واجہ نہیں۔ یا؟ واجہ رحمت تو ادا ہے؟ ہو۔ او یکو تی پونا جنگا، جنگا تی نمبر بند ہے۔ پون منی نمبر بند نہیں، ادے نیٹورک شوک۔ ما اود ولایت منی چوک ٹیلیفون کر تو کا دگری گپائیں۔ چچو رندا ما لٹ ورگی کو تو۔ آؤ۔ آؤ۔ ہاں۔ شہر نے تر دی بیتر وشی حالی دیں۔ ہاں بارے۔ متر زامات کنائیں۔ اناڑے؟ آؤ۔ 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 کجا گو بارے تو حالاں بدے؟ یار ڈنڈا رویں گپ مپی جنے۔ آؤ۔ آؤ۔ ہاں، شہر برے۔ واجہ رحمت۔ آؤ۔ ما دل مراد کرا گپ جاگوں۔ دل مراد ترا زو۔ آؤ۔ بلے مال و حال باز لوٹے۔ چچکے لوٹے گڑا؟ دو ٹوکر سور دستی لوٹے۔ آؤ۔ 5 لاکھ کلدار پرداچ و ورگ۔ آؤ۔ دگہ 5 لاکھ کلدار جہاز لوٹے۔ بس ہمیچو؟ آؤ۔ اے وہ باز نا۔ اے وہ سک کم کن۔ من دئیں نی۔ ہچ کم دئیں، 5 لاکھ جہازی من دئیں۔ پرداچے من 5 لاکھ دئیں۔ آؤ۔ خود پچی من دئیں گو۔ آؤ۔ تو گڑا جنکو دیتا چو؟ لکھی نے؟ آؤ، جنکو ما دیتا۔ آؤ، ہاں۔ جنکو ماشاءاللہ کسان ہے۔ 10 وانگا ہیں، 10۔ 10 وانگا ہیں؟ 10 جماعت آؤ۔ ہاں۔ ہاں، ایش ما گڑا کجا گندی من چار؟ نی کمو کے تشکیا۔ دگہ جاگہ چہ نہ گندے۔ آؤ۔ یہ کہتے انگو منی لوگ دپا گوزی ہم دے اسکول روتے۔ آؤ، ادا چو گوزی؟ آؤ، ہمیں راہ گوزی من لوگ دپے راہ۔ ہاں، شریں گڑا ہوں ما ہم تو چو ندی چار نی بارے۔ شریں، شریں، من چو شریں ضرور نی ما۔ آؤ۔ آؤ، آؤ۔ جنکو کسان دے، آؤ۔ آؤ، بی، بی۔ آؤ۔ شریں گڑا۔ آؤ۔ واجہ رحمت، ما ترا زامات کو۔ آؤ۔ گڑا منی نو، گڑا پچ و چبل نو نوک بیگو گڑا۔ تو نو چونے گپ جنے، تو چچو زانا لوٹے؟ تو بڈے ونا لوٹے، تو چچو لوٹے؟ ما دگہ ہچ نہ لوٹی، منی گونڈی چوکے کم اے دگہ بچکن گندی سائیکلا۔ ہاؤ۔ گوشی منا سائیکلی زور بدے گو۔ اے وہ چکے ابرے نہیں، چچکے سائیکلی زانا؟ کمی چی؟ سائیکل ہمیں پاکستانی میں درد کا نوکیں تقریباً لکھ و 50 بی۔ لکھ و 50 بی، 2 لکھ کے بی۔ اے وہ ابر نا۔ بالکل متر دیں، شاہ متر انچو دیں۔ How. How, how, شاہ متر انچو دیں۔ السلام علیکم۔ تو چونکہ واجہ رحمت ءَ ابر سندھی سامان لہتے پیش دار، واجہ رحمت جنے گرگائیں، زامات بوتا، تو باریں ابر سندھی سامان مامان تکی راستے چی چی باریں؟ اچھا، ناکو منگنی بو گیا، ابر منگنی بازیں سامان چی لوٹ تو؟ باریں ہرچی سامان ہستے تی کرا، مطلب ابر سندھی سامان، صابون، سینٹ وغیرہ۔ تو پیش دار لہتے شوقیں باریں۔ آؤ۔ چاریں۔ ناکو منگنی سجے سامان تا لوٹے؟ سامان ہو تی کرا درستیں سامان است من چو؟ الحمدللہ سجے سامان است من ہو، اے گدوک، اے پچوک، اے گوشانوک، اے درو است۔ سجے چمپل ہر چیز لوٹے تی کرا۔ تو بارے منا لہتے چو شوقیں ڈولداروکیں پیش دار۔ اے گدیں۔ ہاں، شاباش۔ اے ندوتکگیں گدیں۔ اے ندوتکگیں نے، ہاں؟ اے دوتکگیں گدیں۔ واجہ رحمت، تو نو سامان زورگ زانے منگنی ءَ؟ تو جنینی بیار دین گو، ہمودا منا کشاں کتا آرتا، من سامان زوریں، من تو نو سامان زورگ زانے؟ بچارے نوں چو گوشی۔ من نزانی، من و زبراں، منی ہما اولی جنین منی سامان زرتگ اتاں لوگ ءِ مردماں۔ اے دو من گپت، دوئینانی سامان زرت۔ ہراب بوتگاں۔ گڑا ہمشی راہی کشو۔ تو بچار۔ من پیش دم انچو۔ ایشی، اے ٹیلو کاشی، ہمیشی، ہمیشی۔ آ، شاباش۔ نہ کوئی اسپرے زور، یہ وشیں اسپرے۔ آ، یہ شوقین ہے۔ یہ تیلاں بچار کو۔ ناکو وشیں تیل ہے۔ یہ وشیں نہیں نا؟ ہاں۔ تو گوش تو نہ زانے، من نہ زانے۔ یہ شارن گوشان دے۔ یہ چادر کی، ہاں؟ چادر ہے وہ۔ ایشی چادر گردی۔ تو گوش نہ زانے تو۔ ہاں۔ یہ تو پچ کو ناکو چارے۔ من چو زانی نہیں، من، منی کار ہے۔ تو پچ کا منی بچارے، کار ہے، من تر پچ مکن نہیں کہ من زانی۔ ادا بچا، تو گوش نہ زانے۔ واجہ رحمت وشیں نے۔ او، ہاں، ما یہ ناکو شر صابون دے، وشیں نے، دیما یہ بچا۔ ہمیشہ اسپیت کا؟ اسپیت کا۔ ہاں، ما زبرا۔ نوکے کریمی ہوں اتکا کو، آئی در بدیں کو مدیں کو۔ کجا میں چارنی؟ میں چارنی، من دوست بھی آؤ، بیارے۔ بیارے ما زرا متر۔ زرا متر، روپ بیار۔ آؤ۔ ناکو چوک ڈنا۔ ناکو یہ شر کریمی۔ ایشی، ہاں؟ ہاں، ایشی چاہی جن کو اسپیت کتا۔ ہاں۔ ہاں، ہمیشہ، ہاں۔ ہاں، بس دگہ ترا چی بدی ناکو، بس۔ من گوشاں کا بزور۔ بیار، بیار۔ واجہ رحمت، یہ منگنی پرداچی نئے، منگنی کمو سامان زوراں، نو بس ایں۔ بچا چی گوشی، پرداچے کا ما ادا زوری، چو ما و زانی کہ منگنی۔ پرداچے کا ما وتی چوکا گوشی، ہمودا جرمنی ءَ چی راہ داں۔ ما اشاں زوری چائنا والا۔ تو کجا ہے؟ اے شر بوتاں، اے اسپرے، اے ٹیل، اے ہمیں اسپرے کنے کریمی نا؟ کریمی، ہاں۔ ہاں۔ تو منی الم منا چمپل کو نہ داتا دنگا۔ چمپل تر پیش منا چمپل پیش دا شوق ہے۔ او شر لوکیں ٹیلی من پیش دا وشبوئی بی بی۔ اے شر ہاں۔ ہاں۔ بلے کم کے چو بوئی وش بی بی۔ بس۔ ہاں، ہمیشہ منا پیش دات میں چو۔ ہاں۔ اے منگنی ہے گا، چو ما زانی، چو منا ہوش ما۔ آؤ۔ شکی وڑ لوٹائن گو۔ آؤ، شکی مان کنے، درست مان کنے انشاءاللہ۔ ناکو، اے چمپلاں بچار، اے شوقیں چمپلاں۔ چمپل اے کمو چو جال نا۔ ایشاں چہ تو شو کیا بوستر کینی؟ بوستر ہمیشہ ناکو شتر ہے۔ ہما گندے چو دراج کٹوک کٹوک۔ نہیں شتر۔ تو میں چو تو شیطان یہ کندگا ہے۔ کم کے بوستر تو شو کیا، تو شو کیا بوستر بے بان؟ ناکو، اے بوستر نا بچار۔ ہاں۔ اے منا دوستر بمشے۔ اے دوست بم منا ہو۔ ہمیشہ را؟ ہاں، اے واجہ رحمت، نمبر یاد ہے ترا؟ نمبر منا یاد بھی ہو، نمبر منا یاد بھی، نمبر جستا منا مکان کہ منی یقین رند نہیں منچو۔ ہاں۔ آو۔ تے کجا منا کو ای بو؟ ایشان ہو، ایشان یا دو، یا جوڑا ایشان بھی، دگہ جوڑا ہی منا بدے چو شرکینی بھی بلے۔ دو جوڑا بے، دو بس، دو۔ دو بس ہو۔ آو۔ ما پدا لوٹائیں نہیں چاہو کار ہم چوک را دیا۔ شیدر جالیں چمپلے۔ اے منا دوست نبی جالیں۔ ہاں۔ منا برزیں دوستر بھی۔ آو۔ بانور جندہ دور دیا نے تو۔ برز بان شرتر، وشتر، ڈولدارتر۔ اے چونے؟ اے شر ہو، اے شر۔ چمیشاں چہ بدے گڑا، چمیشاں دو جوڑا ہمنا بدے، جوڑا ایشاں چہ بدے، جوڑا ایشاں چہ بدے۔ تو شمپو منا ندات انگا، شمپو ہی منا بدے گوں، اے شر ہو۔ اے ہمیشاں۔ مستریں ہمیشی، ہاں؟ مستریں ہمیشی۔ ہاں، شر۔ اے شر۔ اے چمپلک شر۔ اے شریں، اے چادر شریں۔ بلے اے گد مکن دوست نہ بی، ایشیا بزور۔ ایشیا ایر کن۔ اے شر۔ اے شر۔ ہاں۔ ہاں، اے شر۔ شر من خیالا او ہمیشہ بلے ہما لوگے گندے وشبوئی گندے کیتی مزنیں ہمے اے سی دیم جنا تی تے کرا ہست، ہاں؟ ہست جی، ہست۔ ہاں، ہمیشہ چی وشیں بوئی من بدے گوں لوگے۔ ہمیشہ۔ ہاں، شریں۔ وشی بو، وشی ہو۔ وشی۔ ہاں، شریں ہمیشہ من بدے۔ ہمیشہ بدے۔ ایشی دو کن، دو دانے کن دو۔ چمیشہ چی بی بی ہو۔ اچھا۔ من گوشی نو بساں۔ تیلی بدے ناکو سامان ماکا۔ ہاں، انا بساں من ہمیشہ گودا۔ ہاں، شر بساں، بساں۔ ہمیشہ تیلی یا بکن گون و مہر بکن من بدے۔ ناکو تے سامان اشاں۔ اشاں، ہاں۔ اے گڑا چچکے بوتا من چو؟ ناکو 10500 تو 10000 کلدار بدے۔ 10000 بدے، ہاں؟ ہاں، 500 کلدار ڈسکاؤنٹ۔ شر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، چون ئے؟ چون ئے؟ وش ئے؟ وش ئے۔ تو بارے نوکیں دوچ چی اتکا؟ ارے رنگ۔ چے؟ ارے رنگ ناکو۔ تو سکیں بدتمیزی ئے۔ من ترا دوچ ءِ جست کہ تو شے ارے رنگ، تو وتی شکل ءَ نہ گندے، تو وت چطور ئے؟ شمارا تمیز نی انو چکاں وا۔ پسے رنگے؟ ناکو من دوچ ءِ نام ئے ارے رنگ۔ دوچ ءِ نام ئے ارے رنگ، شما وا بدتمیز ئے۔ بارے مشہوریں دوچ چی ئے نو؟ مشہوریں دوچ؟ ہاں۔ دپا سنبھال۔ من ترا بدے گوشت، من ترا زاہے دا، من ترا ہبرے دا، من دپا سنبھالے، شمارا وا دپے سد نے وا۔ یہ انوگیں نوجواناں وا۔ یا۔ ناکو زار مگر۔ زار مگر تو بدتمیزی ئے وا۔ دوچ ءِ نام ئے دپا سنبھال۔ اے دوچی نام نا، تو بدتمیز ئے وا۔ واجہ رحمت برے من کو تئی کاری نہیں۔ سکی بدتمیز ئے شما، چو مکن شر نہیں۔ ارے رنگ، دپا سنبھال، چونیں دوچاں در اتکا ورچاں۔ یا، چونیں ودے اتکا، ما دوچانی نام گے، ناکو زار گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے؟ ڈڈے وش ئے، برابر ئے، ترس وش ئے۔ الحمدللہ۔ واجہ حال کنے؟ حال وا شکر ئے، منا مندریکے جنگے تئی کرا سور ہستے؟ آو واجہ ہستے، کہ نماسگ ءَ جنے واجہ؟ شا گوشدار، من وا جنگا بچکوئی آں، من وتی واسطہ جنی۔ تو بچکوئی نہ، تئی عمر وا خبرے گی واجہ۔ اے نہ، من وتی واسطہ جنی۔ آو؟ آو۔ ہاں۔ بارے تو منا پیش دارے ہو، بلے چو ڈولدارکیں بی، دو دلے ہوں سر برے پہ بی بی۔ ہاں، نام والے بی واجہ؟ نام ئے وڑا بی آکے تو۔ ہاں، تئی نام کئیں؟ منی واجہ رحمتیں۔ ہاں، جنکو نام کئیں؟ جنکو کئیں؟ واجہ سیما۔ سیما، آو۔ واجہ آر ایس کے دو نورا۔ آر ایس کے، ہاں؟ جی، جی۔ آو، آر ایس پہ بکن۔ ہاں، بس شر واجہ، دست ماپا بیار کو پتا گورا۔ دست ماپا۔ منی چکی ماپے کا؟ ہاں، بس شاید تئی ماپا گری۔ چکی لانکو کے؟ آو، شے بچا باریں۔ شریں؟ اے کم گوشے مسترا۔ اے شر ایں۔ شر، شر۔ ہمینچو بی بی ہو۔ بس تئی 14 نمبر واجہ۔ 14 نمبر، ہاں؟ ہاں۔ ہاں، شر۔ ہاں، گڑا چچکے بو؟ اے واجہ 52,000 ہے، 200 کنے نا؟ 200 رہی، ہاں۔ 52,000 میں واجہ شے۔ 52 ہیں۔ ہاں۔ ہاں، مطلب بدیں انو زر بدیں؟ ہاں، ایڈوانس بدے واجہ۔ بدیں، ہاں؟ ہاں۔ ہاں، شر۔ مطلب زر دیں انو ایڈوانس۔ جی، جی۔ ایڈوانس بدے، وہ کارڈ لکھی، کارڈ ترا دیں۔ او، کارڈ من بدے۔ تار بھی پتا گورا۔ او، کارڈ بلے کن بدے، ترا ایڈوانس من دیں زر۔ جی۔ او، من رندے کار۔ واجہ رحمت، نو ٹیم نے، گوزی ادا چے، بچار نو تئی وابانی پریا۔ اشی، اشی، ہاں؟ اشی گوزگا، ہاں؟ آو، ہمیشی۔ اوہ۔ انو تو چوشے، اولی شپا بارتی حال چی بی؟ آئی یار، لوکیں یا۔ ہمیشی، او۔ اوہ۔